علیکم. علیکم سلام. جان من جور؟ فرهاد حسین، خوب بخیری؟ یار، امی هزاره خو میده دره؟ یار، شاید باشه. سیل کن. یار لالای توخ کو، تنها تو د امزی روڈ دیسپلین استی. کاربار تم چاوگه، ماشاءالله د حساب کتابم چمرس دره. شاید باشه ده پیش. چند است، هزاریه؟ ها. من پیسه خو ده. خب. یار لالای، خدا بیامرزه انشاءالله یکی تره. چند روز پیش درباره واقعه وفات شی خبر شدم، بسیار دخ شدم. آمین لالا جان، آمین. ای لالا. یار لالای، امی کار خانه شمره کی مونه؟ تو خو اینجی مایی د برو کار منی، بابی د سر ډیوټی خو مره، دادای مادای هم ندره. یار لالای، خود مه مونم دیگه. یار لالای، درس هم میخوانی، کار برو ره مونی، کار خانه ره مونی. یار تر مان کدم. یار چی باشه یار؟ چیکار کنی دیگه یار؟ خو لالای، ما رفتم. بخیر بر لالای دیگه، بخیر. هلو، السلام علیکم. جور بخیر. یار تو خو کدوم نمیلی صبح صبح که؟ چند ساعت؟ 1 بجه شده. یار خود خبر شاو تا 2 بجه شاو ده ډیم بودم، نه امزو خاطر. چیزه؟ او یار، شمو به خدا کار ندرین. خود خبر دی تا 2 بجه شاو ده ډیم بودم، باز آمدم خانه، باز تا 5 بجه صبح ما گیم زدو. خو، صحیح. چیز کار شونه؟ بلیک ډایمنډ کی، بری چی ټایم؟ صحیح، صحیح، بس شاو بری، ٹھیک ہے. آنان ما پیسه میگیرم از گیر بابی خو. خو صحیح دیگه، خداحافظ دیگه، کلو مزاحم نشو. سلام علیکم. سلام علیکم آتای، آمدی بخیر. شکر. سلام علیکم. بخیر جان، تو جور بخیر؟ کل خو بیشین آتای، ما وضو کنم. آتای تو راحت بیشی، خو؟ پی دومون تو میشم. ما ده پی دومون تو میشم. چیکار بچم؟ آتای، ده کالج که است تاسک داده نه، امو ره جور کده ریم درم. خو. آفرین بچم. بچه، هر زمان که امی لیکایت خلاص شد، برو نان بر، خیلی گشنه یم امروز. خو؟ نه، یعنی ما لیکای خو کم پاستر مونم دیگه، شاو مونم. ما مورم بلدیت نان میگیرم، صحیح؟ تو اینجا بیش دیگه. بیا بیش، بیا. سید. بیا بیش، نون بخوریم. بچه مه کم در خورده مزه میدیه. ریته ببخشی، ما د سر درس خواندو بودم، بس از یاد مه افتاد که ما ایر بلدی چوله شدم، بیخی ببخشی. خیر. بچه ما هم خبرم که ای زمان بله فشاره خو. خیر، از تو هم گله نیه. امی ای درسای خو بگیره، ای کلاب خو بگیره، ای خانه رو بگیره. خیر، از تو هم گله نیه. امی چطوره که امی دختر کربلایی رو بر بلدیت بگیری؟ آته جان، دیگه صلاح از تو. امو بسیار خوب دختر معلوم میشه. چطوره؟ هر رقم تو صلاح دری با آته، امو ته مونی. بچیم، تو رقم دیگه بچه واری نیه. چطور آته؟ دیگه بچه که جوان میشه، فهمید، ترتیسر خو لغه می‌زنه، آفتاور خو لغه می‌زنه لبونه، همین پلچینشر می‌زنه میدانه. تو رقم از واری نیه. خو دیگه آته، شاید که ما تربیه خوب شدم دیگه. بازم خوبه، خدا رو شکر تو درای نیگی. ای کالا چی وقت پوشیدی؟ امروز پوشیدم، تازه از کار آمدم، امیر پوشیدم. خب. خو سه امی باز، امی کالا سه خاص با باز امی آماده شو، باز خانه کربلایی کاکا برم دختر شی بلبسه. چشم آته، سه. شاید هم امو کربلایی خوب مرد که معلوم، شاید امو از رای از مو سونه نگه، دختر خو بدیه. سیل کنی انشالله چیز میشه. ری توکل به خدا. باشتم از بچه زنگ دیم که اوچ. الو، سلام بچه، خوبی؟ جان تو خوبه؟ خوش، شکر شکر، جور، تمام جور تیاره. تو چطور؟ قد کار بار چطوره؟ خو، خدا رو شکر. خو سه. او راستی امو کارای لاله دگ جا رسته؟ خو سه. اره، امو زود جور می‌شد مراد دیگه. بسیار مرینجم خون جگر ده، پیله میله ده، چند دفعه بیش گفته که از قنجه سر لغه زده، پلچینچر میده کده. دیگه امیتر معلوم میشه دلش خاتو خواسته. اره، او راستی ما گفتم قنجه صلاح کنم، امی سرشته توی موی زیر کنی چطوره؟ تا کارش جور میشه، امی توی مویشم خلاص نه. اره، دختر پیدا کده، خودش خبره. دختر کربلای جانلیر گفته. اره اره، امو خودش تینا عاقل که نمیشیشت قد از ما. اره، امو خودگون ازنه. سه است دیگه، تو پیسه میسه ریی کن دیگه، ما مورم دیگه سرشتهش می‌گیری دیگه. اره، خو سه دیگه. روز خوش دیگه. برو بخیر بچم، روز خوش. خداحافظ، سلام بگی دوستا. بسم الله بچم، بیا بچم اینجی. چیز آته؟ بیا اینجی بشی بچم. او یار آته، تو به خدا گیم بازی دوم نمیلی، آ ټیم بیا بچم، بیا بچم. گیم خیر، گیم مدرسه هم بازی میشه. تو بیا بشین که ما در کار درو. کار خوگی؟ خو ما پوره شد. آن پیش درو گیم بازی مو، خو نبودم. تو بچه می کار کو. بگی. ام گیم خیلی که یک چند دقیقه از او بعدم بازی میشه. خو سه بگی دیگه، ما ام گیم بازی مونم، تو ریت گوشنم. تو راستی امو پیلچینچر عابد قصه کد. اولای تماد ده گوش مه. دیگه اینال مو قد لاله سرشته کده که بلده تو ام دختر کربلایی رو بگیری. چیز آته؟ دختر کربلایی رو گفتم بگیری. بلده از تو خانه تو را آباد کنی. یار آته، تو گاد کجا بودی؟ یه قصه که ما می کارا رو می‌کنم خرمزی خاطر بود دیگه. خو برو دیگه. هم کسته بچیم خبری؟ ها. اینال بور کار مار دره، کار ساموک تا بیگاره، بیگاه زود خانه بیا. سه آته، صبح مور بخیر بور دیگه خواستگاری دیگه، خاکستر جارو دو دره صبح. سه اوکی آته دیگه، این ما رفتم دیگه، والله خبر. بچیم کسته بور کارا مارا ساموکو. بیگاه زود خانه بیا. صحیح آته، جور باش دیگه. تشکر آته دیگه. یک بیت ما چو کنم. بر دیگه، بخیر سلامت باش. خداحافظ دیگه آته. بخیر بر، زود بیا خو. صحیح آته، ما برم والای خبر کنم، بس مایم دیگه. بچم چه شوقی بر شد والله. والله خبر می‌داشتم، گاو بلدیش می‌گرفتم. مادر خورده، اینو ما چی وقت آمدم بود یک چای بیرم، اما بیتم نزدیک نمایه. امی قدر ما کار نم بلده شما یا بلده از خود کار نم. بود بگه خوب چای سبوزی سنگاپوری بلدم بیرم. خو سی برم، چند خارم شد دیگه. اونو تلفن تو بدی برو نه. برو، قدر قنج زبان بازی نکن. بابا چه، واز کم درگر، کیه ده اینا وقتی؟ خیر باشه، کیم ده اینا وقتی؟ خو سی واز. واز کن. سلام، سلام علیکم. آته نجیب کاکای خوبی؟ سلامت، جان جور، بخیر؟ بخیر. سلامت باشی. سلام علیکم. نجیب لالا خوبی؟ جان مند جور، بخیر، خیریت، سلامت، بخیر، زنده باشی. آته خانه؟ آره خانه. یالو. بفرمایید. بابا میمون ده. بیل بای بچه ما، بیل بای میمونو برتون چای بیرو. بیخی خوب وقت هم ده، چای یک جای بخورید. یا الله. یا الله، آته نجیب لاله. لاله، لاله اشتره؟ آته نجیب لاله. جوری؟ جور بخیر. صحت جور بخیر. خوب بخیر. خیلی جور بخیر میشی. آته نجیب لاله جوری دیگه؟ شکر الله. خوبی بخیر، جان جور. چطور ده اینا وقتی ایتر مسیر توی طرفا خورد؟ والله گفتم بایم یک لحظه بیخ صبایم از تو یک دیدن کنم، فهمیدی؟ سلامت. با یک لحظه بیشی قصه کنی، بندار کنی، چطور؟ بله، بله. بسیار خوش آمدید. خوش باشی. بای بچم چای بیرو. بیخی خوب وقت هم دید. ما بچه هم دیگه تازه چای رو، ما تازه سر کارم دادم، یعنی. خو ای بچه میشه؟ بچه میشه ده. نمیگم که چای میشه. از ما شکر خانه ما نیه اوتر. بچه مچه اوشتم نداره. ها. آته نجیب لالا از ما بچه هست ولی اوشتم اوشتم شکر نیه. یکی خیلی بی اوشتم. خوب. چی رقم چای که خدای مر بیدیه. چای سبز خوردی؟ آره، سه. خوب چای که سه. نه، او بیه. نه، ما واقعی مخری. والله همزه تمام اگر راست پرسن، نمی تلفن ملفون هم دمی خاطو بچه بیخی از کار بور شده. یار، این تلفن کلی گیره بید، خو از کار بس کردم. بیگه چای. چای ماینه شیرینی مینی کل جایش منده، خدای مر بیده. فقط تا بیگرد تلفن توخ کنه که چی رقم کالا نمانده، چی رقم سفیده نمانده، کم زیلا بیری. خدای مر بیده. و مو رقم هر چیز فهمید در بازار که به اول دفعه باید دیگه ساعت 9. او ایرو دم این تلفن آمه. حال تمام چیز موگه آنلاین شده سودایی. امور خم شده. یار خود دنیا کجا امی گوش نکن، امی لاله خدا. ای چیز تو میشه؟ ای بچه میشه. او نام خدا. این ریزه بچه؟ نه، این نجیب جان هم ریزه شده خانه. بیچاره هم اکی خواست بیخی پخول شده. والا خامخا خدا یه روز بله یک مسلمان نیره. سخت خامخا. والا زندگی نباشه. خود چیزی که خیر باشه، یک کس تا آخر قد مادر پدر خو نمانده. آره. باز می بچه خوب بچه، خدا داره یک ذات کنه. والا من تعریفات شنیده. خداییش بچه خوبه. از وقت بیگانم در فیسبوک می‌داده چیزا چوکلانه باش آخر شی. دیگه جا بس. خب لالا جان، برو نیم سر اصل مطلب. خب. مهربانی. خود خبر کم زد والا که نجیب بنده خدا رفته. اون برور گرفته میدن خانه را. امی کم دوم که می دختر از تو را بلدیم از بچه خواستگاری کنیم. تعارفات دختر از تو را ما قدر شنیدم. خب، آته نجیب لالای ما گفتم تو چطور دست پیشت خانه از موید نمیمادیم بیگام ده. همی تو مگه کل بیش رست بوگی. منتها ما اون دخترم تو بال ریزه، خدا شاهد یک جور کمش داشت بال که امور بگیم یک کوپ چای بلدیم باید. و هیچ دنیا سرش درک نمیشه نازوله. کش بیچاره قنجقم زنیم کلا دم تفیده رفته خو. هم برو هم خانه هم اوتر کتا دراش رفته. تا بال ما جور کمی نشده تا که ما خدا شهیدم خانه بچه خواباد نکدم، اگه دختر بیدم کشی نیم کلم است خو. اخته بلده زو دیل انداز نه، دیگه ریش نموره. دیگه از پاس ما دیگه شاشم. دیگه ما ده سن سال که شویم نه. خب. فهمیدی؟ تو یه جای دیگه غم خو بخور. از اینکه برادر ما بچه تم خوند تو میشه، خانه تم خوندی میشه، ما ده حد توان قنجقت خدا شاهد کمک هم منم. امو کشتنی مشتنیش بخی ده بلیز ما خدا شاهد مثال سه چهار دانه خوب گوسفند خسید رو. منو از طرف از ما کمک قنجقت تو. خب. اره شما جای دیگه غم خو بخورید خب. دیگه او دختر از ما ریزه تا ما خانه بچه اول نیه. تصمیم ندارم. ریزم نیه، خانه حالا سین خانه‌ش پوره شده دیگه. نه، ریزه یه. هیچ دنیا سرش درک نمشه و تبال. هیچ جورکیم نمشه خدا وکیل. سیه، یک دفعه خانه بچه را آباد کنم بخیره. از او پاس او همو وقت و همو صلاح دیگه. خب خاله جان. کجا شدیم؟ بچه کم پیله میله جمع بکد. ایده مرکز یلدین بیشیم. شما دیگه ما زیاد وقت نمیگیرم. بیشی شب خلاص از ما. نه، جور باشی، سلامت باشی. شما بری جای دیگه، خدا شاهد گدرا امواتی پتولان خوب دختر داره. سه چهار دانه خوب دختر داره. قرار بری دانه ما. خب. آره. خواسته؟ خب خاله جان. شب خزمان نمیشه دیگه؟ نه، خوش باشی. بسیار خوش آمدید. خانه شما آباد. خدا حافظ، خدا حافظ. بیا بیش بچه. بابای، یا برای چی آمدن اینجا؟ بچه هم تو به خدا کار خوب کنی. من یک کمی چای رو اینجا پورتانی قرار بر کنم برای مردم که چه چش دیده مجلس بیش مردم چیز کارم داره. برادر قدر زوال روز خم ده آقای تو می‌طلبه. از موش مرغا قرضداره برادر، ما شونی شوق ندارم، ما یک قنجقه از بچینه. قنجقه هم زاد دوستی ولک بیارزه. میارزه؟ ما چی والله بابا، امو نجیب خیلی خوب بچه معلوم میشه. بچه منمو آتای منمو بچه یا. فهمیدی؟ سلمش فقط خربوزه مزار دی. او دیگه دوستی مو قد ازو که دوستی کنی چی بدی بروشی. پیدا میشه. یا این نام که آته ته داره، دخترش در خانه نمونده. بچه من تو چی رقم قنجقه آته تو چی رقم کاسان مخره خو؟ تو ریز من گوش کن. همی مردم، بچه مردم فلسطین چیز گناه ده که ایتر هر ساله ایتر بی بختو قتل عام میشه، یک کرمک زاوستو. ای. تمام ده فیسبوک کسایی فلسطین، فلسطین. همی سازمان ملل هم ولی خیلی منجی هیچ تصمیم نمیگیره درباره امزو، وگرنه ما بیت نه جنگ را چی نه خلاص نه. آره با خدا دیگه نمینه خلاص. یا الله. یا الله. یا الله. سلام علیکم. بسم الله علیکم. مانده نشین. خوبی، بخیر؟ الله مانده نشین. بخیر، جان جور بخیر. یا بچه بیش. بیش. خو، حاجی لالا جوری دیگه؟ شکر. بخیر، صحت خوبه؟ جان تو جوره؟ شکر. خو ابراهیم لالا دیگه، مهمان ناوقت دیگه خوش داره دیگه. 100 دفعه، 100 دفعه حاجی لالا. جور باشه. اته بسم الله لالا، این مسئله که اینا مرده آمده، مگم مهمان کس درگاه ما روزیش از ورسی میا. مهمان همی به خدای بسیار صفا آورده. جور باشه. چی رقم چای مخورید؟ چای هم تازه چای خوردم آمده. خو، امی نشناختم ریزا لالا خره. این ریزا بچه مه. بچه ته؟ آره. آره، دیگه. خو، اته بسم الله که موگه، بسم الله میه؟ آره. آره، او دیگه بچه که ده خارج ماشاءالله بسیار تیز تیز همیشه اینم کلا معلوم باشه تو مورد نموگه. این دیگه یک وقت خدا یک میمنده ده پیش ما دیگه، این کم نازوله کٹه. نازوله، نازوله. دیگه اوناش رفته خودگاش دیگه پشت کار رفته. آره، اولاد ریزا خداییش دوست خوام استه. دیگه این بسیار تو زیاد است. از تمام بچه از من یک قلم در خورده بچه من روش کده، از من قدر نازوله یا. خو خیر، خدا نگاه کنه. آره، چیزی. کربلایی لالای مگه کیل بشی تاریخ رست بگی. دیگه خود خبر مو شمو دیگه چند سال میشه ده یک آغیل ریزه کٹشته. حاجی لالای منجی ریزه کٹشته، بله. آره. دیگه خود خبر دیگه ده خانه یک آبه بسم الله منده، ما منده و علمی بچه منده. دیگه زاوستو دخترو را یک دم خانه بخچه. زاوستو هم کسته بچکو رفته او طرف. آره، آره. دیگه اینال منده یک سه نفر منده؟ آره. اینال منده یک علمی بچه ده پیش ما منده، ایم 3 ماه بعد موره. کار ازی جور شده. کار ازی جور شده؟ آره، جور شده. لاله کچه جور شده. بخیر برو، بخیر. دیگه اینال گفتم تا که موره خانه زیر آباد کنم. دیگه اینال مو هم ده خانه شمو خاکشتر جارو کدو. آته بسم الله لالی، بسیار خوب، مهربانی، بسیار خوش آمدی حاجی لالی. امو میگه دختر کس از بچه کسه. آره. دیگه آبه بسم الله آقای من قد مو قدر کمک کنه، مو نیکیش به خدا گید پر مشت بیتنی. دیگه اگر شی بلده دختر از من خواستگار قدر داره. خیلی اوشتم تو دختر از من خداییش. آره، اوش کدم. یه تو دونی. دختر از منم خداییشی قدر می‌طلبه خو. همو چیزی که نصیب و قسمت باشه، اگر چه ما تصمیم گرفته دارم تا خانه ازی بچه را آباد نکدم، امور یه چی نکنم. تو اون بچه هم دل چندان ده خاتون ماتون نیه. دل ماست امور قرار بیدیم، خانه بخت بالا برادر من. بیز تا آخر کی منده ده بیخ مادر پدر خو. آره. اینال هم که شما آمدید، بسیار خوش آمدید دیگه. این بچه هم ده خارج مره، خارج جور میشه؟ آره، 3 ماه دیگه است، 3 ماه بعد موره دیگه. خو انشالله نان خو داده می‌تنه دخترم را. آره. نه، انشالله. ای، او ترم بچه نازولای نیه که از کار مار منده شد. کار مار مونه. حاجی لالی، بچه خو ما نمینخشم. ما تور مینخشم، در روی استو دختر میدیم. جور باشه. دیگه تربیه استور خورده، ما هم همیتو میگیم که دخترم گشنا نمیله. بابای، بابای. برو بچه. سیل که تو چرقم شیشته و بچه من، ریزه تبال تربیه حاجی لالی تر خورده. یک نصیحت تو مونم بچه من، دایم ده کاسه کیټه نان بخور. مینگرنی بسه بخیر. کاسه کیټه چرقم نان بخورم تو؟ او از او وقت که آمده ایمنا شیشته، سرش ده تلفن است، امو چرقم مور میدی دختر؟ او بچه، تو تا بال ده او سن نرسیدی که تو مار نشو بدی، اینال بیزم ده تای گوشت اوزو چوزونم. خو صحیح. مجلس چند دفعه تو گفتم که بل سر بل توریم چوب نکو. حاجی لالی، خدا خیر زی تو پیش کنه. همو بل توری آدم برادر سورم شیا. خیر، پروا نداره. حاجی لالی، بسیار خوب، مهربانی کدی. دیگه اینمی که آمده میگه که شیر که بل شکر شیو شد، شیرین‌تر میشه. آره. دیگه ما شما چند قد دوستی، مو خو تا بال شما کدم بدی به خدا گوش کده شی. بسیار بختاور دوستید شما. دیگه ما هم دختریم خداییش نازولیه. دیگه گله یا کم یا کلو میدی هم دل خانه تا آباد که نمیدی هم از گله دختر کس سیر نشده. آره. که برادر ما چیم خدای اشتش می‌فهمم زی گله زیاد بخورم. منتها همو مسئله توی موی شی دیگه بسیار متوجه باشی که دختریم کالا خشک دوباره همو دایم هم لباسای قیمتی پوشیده دیگه. نه، نه، کربلایی لالا دیگه. آره، همو مسئله تویش هم دیده که برادر ما مو قد مردم گز خورد زیاد داره. آره. دیگه خاتون مرتکه زیاد دوستا. اگر کوی نکنی، اگر می دختر هایی که مورا برادر ما ده دلم شوق قدره. خب. دیگه می کنه بوره دیگه مر بیگاه یا صبح یا. نه، خیر کنی، مگه ام گپ را از دیلم گفته. بله. شوق از توم زیاده، شوق از مم زیاده. آره، از من یک ریزه بچه منده دیگه، سال دیگه شاید ما زنده نباشم. بله. دیگه زندگی است تمام امزنا. دیگه همین مثال که است، گفتم هم یا خنه بچه مه عروسی زیر خوب سه شوقی والا جور کنم. بیخی سه گپ. دیگه از لاچه پیروشی تمام چیز خاطر جمع. بیخی سه. 1 لک سر دیدگون شی میدیم، 50 جوره خیلتی میدیم. باش نگی حاجی لالی. با خدا. او نشنه، نشنه. خب، حاجی لالی سیه دیگه، شما کارهای خو سامان کید خو، انشاءالله دیگه. خو دیگه، صبح بور دیگه بازار بوری، خیلتی خریدو بوری. خو کربلایی لالا دیگه، همی که رویم ده زمین ایشته، خانه تا آباد. دیگه اینالم مو بخیر بیری خو ره زودتر مبری، چرا که بچه وقت نداره. نه دیگه زود شی، حاجی لالا بسیار خوش آمدید که باش که روی استور ده زمین بیله، بسیار بر دل از ما دوستی تو. جور باشه دیگه، یک جهان. بسیار خوش آمدید. دیگه اینجا کارا دیست خود کن چی دیگه. سه، سه. دیگه ما بخیر بور دیگه. بسیار خوش آمدید، بخیر برید. خانه آباد. بسیار خوش آمدی حاجی لالا، بسیار خوش آمدی. بابا برو. باش بچم، برو. این در گرم خدا تو مر بدی. خدا حافظ شم. خدا حافظ. بابا چه بینج. بابا چه تو در مجلس ده بل توریست بچه که تو بنی تو دو اندازه شده که تو مار نشو بدی؟ بابای ما کمزو اصلا خوش نماد، امو سر مرا تو بقد چغای گور گلی بود. از بچه موگی؟ آره. بچه تو بچه چی منی آتشی، بچه او تربیه آجیر خورده. تیز تو چیز منی او خود. بچه من مو که آتای مو بچه یا پیسه زیاد داره. برادری ما کلان آدمه، ده هر جایی که بری نام ازو استه، ده هر جای. از یک لیری والا که بری سوال کنم نام ازو بلده، مینخشه. بگو حاجی فلانی مینخشه. بچه من که چند دفعه تو نصیحت کدم که نان خوردی ده کاسه کیټه بخور. او خدا تو مرگ بیدیه. صحیح، دیروز کو بچه دیگه هم داد، بچه خوب بود، امو نجیب تور نکدی قبول. خب سه بچه مینگرنی، او را مینگرنی، ای را مینگرنی. ما که موگیم امو دیگه بچه خوب بچه. نظر جمال بازی نه، قنجگه ما دختر دودم، والی بیرزری ما چیز کار کنم؟ صحیح دیگه. یگو وقت بل سر خدا شاهد او جوشی. ای دنیا، یادش بخیر ازی گلی دخترم یگمی سات دلی من. دنیا چقس بی‌وفایه. پیسه میسه کل رفت، خلاص شد یگمی من. ازی دختر چطور خطی زنگ زده در من؟ الو. او بچه، تای چیکا یعنی؟ امو بی غیرت پسر تور زده؟ بچه مو وینا کو، بچه مو وینا کو، غیرت کو. کار نه، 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 دیگه چیز کار کنی مو حالی؟ از این چطور مینر ما چیز کار کنم؟ بچه ما غیرت کو، کمر بسته کو، تو گوشت بینیز بر منچی نکنی. بچه ما در ملک خارج، منجی کار خاتو مرتکه دره، بر کار کو، زحمت کو، مزدوری کو، زوستون خو نان بیدی، سال ساتر زوستون که چمش تور نان میدیم. ما چی خبر بدم در برادر ما که بی غیرت بی ننگ امروز اول بچه ما نصیحت کد کتا امزو خوشم نمده. کی خبر بود بچه ما در او زمان آتش خوب مرتکه بود. او که تا پاس خو زده زده دیگه. بچه ما غیرت کو، همت کو، کمر بسته کو، تو خان آبروی از مور نبری، بور مزدوری کو، کار کو، سال سالتر زوستون که چمش تور نان میدیه. بچه ما پرده خو دیگه، حال خو سیل به بارش تور برده. گزاره کم اونجی. زدی بچه ما خود خون جگر کنی، ما فشار درم، فشار بالا یک دی. تو هر چیز موگی بوگی، مقصد ما اور کس نویلیم که غور اینو بیگره. که ما را نشو بده. اینا قد مشت می‌زنم، دتای گوشت اوزو چوزونم. خوش نماد. سر مرد وقت شغای گور گلی بود. مرد دیگه شغای گور خوب چیه دیگه. بچه ایشه دیگه. آتش اوش ده سر مرش فقط خربزه مزاره.